الو. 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 منتصر. اه شهاب. حضرت ساكك صاحبي؟ هاي ساكي حاضر، وانت؟ هاني صاحبي تو باش نحضرها. خايف برجولية، خايف انا ما عينيش تو. قطعنا خويا، الحرقة لازمها قلب راجل صاحبي، تبداش. زيدوا خموا شوية خويا. ما عندك ما تخمم خويا، ظروف راهي قاسية خويا، قاسية على الاخر. انا اليوم par exemple حليت ال glace خويا، نلقى قرابة 70 veste و30 سروال و48 سبادري، ما لقيت ما نلبس خويا، قعدت نخمم لين نهاري راح. هاي والله حتى انا خوك ظهري تعوج، كل يوم ناكل لطخه لطختين فك ال parterre. يا بابا بدلوا زليز، يا بابا بدلوا زليز، عادي ما حبش. ما يفهموكش، ما يفهموكش. البارح الطبيب يخض في بابا، قال له راه ولدك ما لازم ينقص من اللحم، راه خويا راه باش يموت لك باللحم. ساي ما فهمش. اليوم الصباح كلي 2 كيلو لحم مع الصباح. انا كرشي تهريت بالكلامار، يوميا كلامار يوميا. يا ودي طيبوا عجه، طيبوا كفتاجي، ما حبوش. نقص نقص خويا، نقص من الكلامار. حقا ما ياكل ال Porsche نتاعي ضربت، هذاك ال carénage نتاعها تضرب. هاي. وانت ايش عامل فك الجولف نتاعك؟ صاحبي انا وليت ما عادش جولف، ما عادش نلعب جولف، وليت نلعب في التنس في الكوجينه، وساعات نبدلوه هون في الكوجينه راكشين خويا. اه باهي صح، اسمع ما تنساش البسيسه تحطها في الساكه. باهي صاحبي، باهي صاحبي. واسمع، نحط لك سكينة في الكسكروت. اي اعمل لي معك كسكروت بالزبط. منتصر. ما تقولش كلمة حراق في التليفون، باص الراجل، رد بالك. حراق ليه؟ حراق ليه؟ يعمل اي حاجه، يغمز ولا يعمل هكا، اضرب التليفون براسك هكا تو نفهمك تحكي على الحرق. لا خويا نعمل هكا. منتصر. وخرجت بدرقة والناس رقود. يا روما يا روما. هاي خويا حسيلو لافات زي. هاي ايوت à tout à l'heure صاحبي. لافات، الو. علقت منتصر، علقت. الو. رد بالك تقول حراق. اهلا، مرحبا بكم الاولاد. اهلا، سلامة. اهلا اهلا اهلا. مرحبا بك. لا سامي. هي هي. منتصر وشهاب. منتصر الشاب، مرحبا بكم. هاي. الاعمار؟ بيد الله. 21 و 21. 21 21. ايوا، destination؟ ها. السلام عليكم. وين ماشيين؟ ايطاليا. ايطاليا خويا. سوس ايطاليا، OK. بالنسبة لايطاليا عندنا trois offres. l'offre الاولى حرقه rapide anti قرش. يا خويا. لا حرقه اكسبريس على ضوء القميره وعبد الحليم يغني. عبد الحليم نكره. OK، الحلقة الاخيرة offre هايلة ياسر، هايلة برشا: assurance tous risques، supplément mariage، carte séjour، ricevuta و permesso. يا معلم يطلع هذاك permesso، حتى permesso بالليبانية. واحدة؟ زوز زي زوز كل شيء. OK parfait الاولاد. هاي. باهي، تاخذوا الاستماره، كل واحد يعمر اسمه مانو والوراق المعلومات. باهي خويا. بعديك تكملوا تدخلوا مع هذايا عند سي باولو. ها ها. مرحبا بكم الاولاد. باولو مالديني. لا باهين انتم الاولاد، الحق يعطيكم الصحة. عايش خويا. مرحبا بكم. عندك ستيلو؟ تفضل هاي. ما عنديش. مرحبا بكم الاولاد. انا عند باولو ها؟ مرحبا بكم الاولاد. ايوت. ريونو. ايوت. زوز جدد، شهاب منتصر، تفضلوا. Pronto? Stasera sul Rai 1. السلام عليكم. No, no, كيفو فيرونا؟ una storia importante. ريونو خو. No, no. Ah, Marco se n'è andato e non ritorna più. يحكي بالطليان علي انا وياك راه يحكي. خلى هذاك. 50.000 lire. No, no, lasciatemi cantare, no. انا cantare وانت رشاطي. Allora ciao, ciao, تربي ciao, جبيل. bella, ciao. مرحبا. عايشك. شهاب. منتصر. تشرفوا، مرحبا بكم. انتم اخترتوا الحلقة الأخيرة. هاي خويا، وهاي الفلوس. تهمنيش الفلوس، أنا أقصد اللي من بعد الفلوس. نحب نفسر لكم الحكاية. باش تخرجوا من هنا من القروان من البرد نص الليل، تخبطوا غادي على البحر 200 متر، ساعتين غير ربع هكاك تهبطوا، chambre à air يوصلكم قدرة لا ما تتبلوش، تلقاو عز الدين يستنى فيكم باش يطلعكم في كرهبة يهزكم، انت باش يوصلك بحذا فاليريا وانت باش يوصلك بحذا ماريا. هيا. هذوما البنات اللي باش تعرسوا بيهم، خاطر باش تعرسوا غادي، باش تباتوا عرسان وتعملوا الجو. من غدوه صباح تمشي تخدم. هاي نمشي. بعد غدوه تبعث mandat لامك وانت تبعث الكرهبة. هذا عام كامل بلاش، ماكلين شاربين ساكنين معرسين على حسابنا. من بعد توليو تخلصوا، كان ما خلصتوش بينكم وبين مولاكم. قداش غفات سيد. ليه نخلص فاليريا؟ ما نحبش نخدم ليلة عرسي، من غدوة نخدم. اعطوني congé من بعد. نهارين congé. باهي مع فاليريا. عايشك سي صدر، عايش الرئيس. عايش حبيبيك. عايش. انا الحكاية هذه نعمل فيها عادة ب 12 مليون، اما المرة هذه لكم انتوما خاطرها الحلقة الاخيرة باش نعملها ب 3 ملايين ونص برك. لا 3 ملايين و200 راه عندك والله. بعث باهيين الاولاد، باهيين. بعث ذهب امي 200 دينار، يعيشك، يرحم والديك. باهيين الاولاد، نعاونوا. يرحم والديك. الله 600 ديل بيرو الرايون وطالع البروباغاندي تاندوني. ما تنساوش الاولاد، ما يسالش. باهيين. نص الليل، نص الليل. Buon domenica alla sabato. نص الليل. عايش. عايش رايون ميرسي. برد القروان، نص الليل. باهي، عيوط خويا، عيوط. مرحبا. رايون اخويا. باهيين الاولاد. خويا، بالله اعطيني numéro فاليري. 71. هاي. شارع حرية تونس. يعطيكم الصحة، قلت نص نكلمها. باهيين الاولاد. باهيين الاولاد. عندك هذايا تاع فاليريا، ذكي ما شاء الله عليه، ما ريتش كيفه، عمري ما ريت كيف، لا. يحب صنبور. يكلم فاليري. لا، خبيث خبيث. قد هما قالوا؟ 3 ملايين و200 كل واحد. 6 ملايين 400، باش نقسم 3 ملايين و200. يا بابا يا بابا يا بابا يا بابا يا بابا. غزر لي صاحب، وحالين سواريهم، والاخر لابس سواريه موف، والاخر حط طربوش على راسه ويسخالونا دغف. شفت حضرة الرجال، شفت؟ هو شفت انا كيفاش عديت عليه، قلت لك السيد لافاتزا في مخه يا اخي، طلع عنده البن في راسه. هذيك ضحكتني بها. خوك نتاعي. يوم الاحد منقوبه. جايب لي كيلو 100 ويتبهدل، ريتو. ريتو ذاك اللي لابس، لا، اللي لابس ال lunettes من هنا ذاك. ريتو الاخر. رايون ورايون. لعبها رايون. الاخر لابس له الوزير جميل. قصروا علينا. تعرف تجري. يا ودي شيء. Subscribe يا غليم.